توں نال ہوندا الواواں ہا، میں ہر کہیں کوں ݙکھلاواں ہا۔ میݙے وس اشفاق سحر ہوندا، تیݙا چن تے ناں لکھواواں ہا۔ واہ واہ۔ السلام علیکم دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سحر۔ میݙے نال تکنیکی معاون یحییٰ خان بزدار۔ کیا حال ہن سڄݨو؟ خیر خیریت ہے؟ پروگرام فن اور فنکار دے ہک نویں پروگرام دے نال ولا تہاݙی خدمت وچ اڄ حاضر تھی ڳئے ہیں۔ اڄ ساݙے نال جیڑھے دوست مہمان ہن، انہیں دا تعلق فن موسیقی نال ہے۔ ماشاءاللہ ٻہوں اچھے گلوکار ہن، تونسہ دی دھرتی نال انہیں دا ڳانڈھا ہے۔ مزید گفتگو انہیں نال کریندے ہیں۔ ساݙے نال اڄ موجود ہن تونسہ دھرتی دا معروف سنگر عبدالحکیم تونسوی۔ عبدالحکیم تونسوی دے نال اڄ طبلے تے سنگت کریسن جہاں زیب علی۔ تے اساں سب توں پہلے عبدالحکیم تونسوی تہاݙے کولوں اے پچھدے ہیں، اے موسیقی دا شوق سوہݨا بھرا کتنی عمر ہے جیڑھے ویلے تہاکوں موسیقی دا شوق تھیا؟ سب توں پہلے تاں میں شکریہ ادا کریندا سئیں المنظور ٹیم دا۔ محبتاں سئیں۔ اور جناب دا شکریہ ادا کریندے ہیں، یحییٰ خان بزدار صاحب دا شکریہ ادا کریندے ہیں سئیں۔ محبتاں سئیں۔ اے شوق سر جی ٻہوں پراݨا ہے۔ ہک اندازے دے مطابق 17، 18 سال تھی ڳئے ہوسن۔ اچھا، اے کوئی سکول دے زمانے کن، بچپن کولوں؟ جی ہاں، سکول دے زمانے کولوں۔ اچھا، اے اوں ویلے مطلب تہاکوں سر دے وچ کلام پڑھݨ دا جی ہاں، بالکل، بالکل۔ شوق ہوندے؟ بالکل، اوں ویلے سکول دے دور کولوں میں۔ اچھا، ولا اے تہاکوں کہیں دوست ݙسیا یا تہاکوں آپ کوں احساس تھیا جو ایں موسیقی کوں سکھݨ واسطے استاد دی لوڑ ہوندی ہے؟ بس جنون ہئی سئیں، استاد ڳولݨا پئے ڳئے۔ اچھا، ݙسیسو نا اپݨے استاد دا؟ جی ہاں، استاد صاحب میݙے سئیں شکری استاد ضمیر حسین چچا صاحب ہن۔ واہ۔ انہاں توں علاوہ پچھے فاروق مارم صاحب کولوں ٻہوں خدمات حاصل کیتن، استاد الہی بخش صاحب کولوں۔ ماشاءاللہ، کیونکہ تہاݙا ہک گلے دا وݙا بھلا کردار ہوندے موسیقی دے وچ۔ جی ہاں۔ گلا تاں تہاݙا بالکل موسیقی دے او سریں دے اتے برابر ہی آندے۔ بس۔ مٹھا آواز ہے تہاݙا، ٻہوں سوہݨا سݨدے رہ ویندن دوست ساݙے یوٹیوب دے اتے وی تہاݙے پروگرام، شادی بیاہ دے پروگرام ہی تھیندے رہ ویندن۔ تے تساں بلا تاخیر اڄ ساکوں شروع دے وچ پروگرام وچ کیا سݨویندے ہو سئیں؟ ہک گیت ہے سئیں، خوبصورت گیت۔ جی سئیں۔ تہاکوں سݨویندے ہیں سئیں۔ اے سئیں اللہ داد خان دستی، حماد خان دستی، انہاں دی فرمائش تے اے خوبصورت گیت سئیں پیش خدمت ہے سئیں۔ ڈھولے خفا ہوندے راہندن، جھیڑے الا ہوندے راہندن۔ وستی اوندی ویندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، یاری ولا لیندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، یاری ولا لیندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے۔ وعدے سڄݨ توں یاد کر، اڄڑے کوں چن آباد کر۔ وعدے سڄݨ توں یاد کر، اڄڑے کوں چن آباد کر۔ دل دی اے دھاں ݙیندے تاں ہے، دل دی اے دھاں ݙیندے تاں ہے، یاری ولا لیندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے۔ ساکوں کݙہیں چھوڑی نہ چن، یاری ولا تروڑی نہ چن۔ ساکوں کݙہیں چھوڑی نہ چن، یاری ولا تروڑی نہ چن۔ مندریاں چھلے پیندے تاں ہے، مندریاں چھلے پیندے تاں ہے، یاری ولا لیندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے، وستی اوندی ویندے تاں ہے۔ ہک ٻئے کیتے منگسوں دعا، پوری تھیسی سݨسی خدا۔ ہک ٻئے کیتے منگسوں دعا، پوری تھیسی سݨسی خدا۔ اساں وی ڄئے کیندے تاں ہیں، اساں وی ڄئے کیندے تاں ہیں، یاری ولا لیندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں۔ وعدہ وفا بھل نہ ونڄے، تیݙا سحر رل نہ ونڄے۔ وعدہ وفا بھل نہ ونڄے، تیݙا سحر رل نہ ونڄے۔ قسماں ولا چیندے تاں ہیں، قسماں ولا چیندے تاں ہیں، یاری ولا لیندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں، یاری ولا لیندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں، وستی اوندی ویندے تاں ہیں۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ، خوبصورت کلام پیش کریندے پئے ہن اپݨے سریلے انداز دے وچ عبدالحکیم تونسوی صاحب۔ میں اپݨے دوستاں کوں ݙسیندا ڄلاں، جتھاں ساݙے چینل کوں تساں ݙیہدے ہو، کمنٹس کریندے ہو، لائک کریندے ہو، ساݙے فیس بک پیج کوں تساں ضرور لائک کریسو۔ یوٹیوب دے اتے ونڄ کے جتھاں المنظور کوں تساں چینل کوں ٹائپ کریندے ہو، اتھاں اڳے وی ݙسیندے ہیں جو تساں سبسکرائب کریسو ضرور ساݙے چینل کوں، تے گھنٹی دے نشان کوں زور ضرور ݙتا کرو۔ گھنٹی دے نشان کوں زور ݙیوݨ دا اے فائدہ ہے جو جتنے ساݙے پہلے پروگرام ہن یا آوݨ والے پروگرام ہن، او تہاکوں سب توں پہلے مل سڳسن۔ محبتاں ہن دوستو تہاݙیاں۔ اچھا عبدالحکیم تونسوی صاحب، اے ݙسیسو تساں اے کتنے راڳیں دے وچ اپݨا موسیقی دا شوق کریندے ہو؟ موسیقی دے راڳ ہن بہت سارے، جیویں اساں ذکر کریندے ہیں، جیویں میں مثال ݙیواں، ݙاکھݨی ہے، دربار ہے، تلنگ ہے، سندھڑا ہے، جوڳ ہے۔ جی سئیں، ساریاں دے اتے طبع آزمائی کیتی سے۔ اچھا، واہ واہ۔ کوشش کیتی سے۔ واہ واہ۔ باقی موسیقی سمندر ہے سئیں۔ بالکل ایویں ہے سئیں۔ بس کوشش جاری ہے انشاءاللہ سئیں۔ واہ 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 واہ۔ تے ہݨ اساں دے زیادہ کولوں زیادہ، کیونکہ ساݙے نال جݙاں مہمان ہووے گلوکار، کوشش ہوندی ہے اوندی موسیقی اساں ڈھیر سݨوں۔ صحیح۔ ساݙے جیڑھے پروگرام ݙیکھݨ والے دوست ہن، انہیں دی وی خواہش اے ہوندی ہے، کمنٹس وی کریندن ساکوں، فون وی کریندن، ایس ایم ایس وی کریندن، او آہدن تساں ڳالھیں ڈھیر کر ویندے ہو تے مہمان کوں ٹائم تھوڑا ݙیندے ہو۔ صحیح۔ تساں ایویں ساکوں بلا تاخیر کجھ سݨاؤ ولا۔ صحیح، صحیح۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ دلیں وچ چن خدا وسدے، ݙکھاوݨ ٹھیک نئیں ہوندا۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ دلیں وچ چن خدا وسدے، ݙکھاوݨ ٹھیک نئیں ہوندا۔ کوئی در تے جے آ نکلے، اوندے نال ایں کریندا نئیں۔ کوئی در تے جے آ نکلے، اوندے نال ایں کریندا نئیں۔ ٻلہاوݨ ہوندا اے، تڑھاوݨ ٹھیک نئیں ہوندا، ٻلہاوݨ ٹھیک ہوندا اے، تڑھاوݨ ٹھیک نئیں ہوندا۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ تیݙے در تے ݙتی ہاسے صدا بس چن محبت دی۔ تیݙے در تے ݙتی ہاسے صدا بس چن محبت دی۔ ہتھوں خالی سوالی کوں ولاوݨ ٹھیک نئیں ہوندا۔ ہتھوں خالی سوالی کوں ولاوݨ ٹھیک نئیں ہوندا۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ ضرورت ساکوں گھن آئی اے تیݙے در تے ولا کاتب۔ ضرورت ساکوں گھن آئی اے تیݙے در تے ولا کاتب، تیݙے در تے ولا کاتب۔ بھلے ہوئے کئی مسافر کوں بھلاوݨ ٹھیک نئیں ہوندا۔ بھلے ہوئے کئی مسافر کوں بھلاوݨ ٹھیک نئیں ہوندا۔ زمانے دے ستائے ہوئے کوں ستاوݨ ٹھیک نئیں ہوندا۔ دلیں وچ چن خدا وسدے، ݙکھاوݨ ٹھیک نئیں ہوندا۔ واہ واہ، واہ واہ، خوبصورت، خوبصورت سئیں۔ اچھا، اساں اپݨے بھرا حکیم تونسوی کولوں اے پچھسوں، تونسہ شریف وچ خاص کر یا گرد و نواح چ تساں موسیقی دا مستقبل یا موسیقی دا موجودہ دور کیویں ݙیہدے پئے؟ کافی اچھا دور ہے سئیں، ٻہوں نوجوان آندے پئن، اچھا اچھا ڳلا ہے انہاں دا۔ اچھا، واہ۔ بڑا شوق رکھدن سئیں۔ واہ۔ خوبصورت کلام پڑھݨ دی کوشش کریندن۔ ٹھیک۔ اچھا حکیم، اے اتھاں کوئی تونسے موسیقی دی اکیڈمی وی ہے دوستیں، یا تساں اپݨی رل مل کے یا کوئی بݨی ہوئی ہے اکیڈمی؟ سر، مستقل بنیاد دے اتے اکیڈمی کوئی نہیں۔ اچھا۔ ایویں جہیں بیٹھکاں مختلف ہیں دے اتے شوق پورے تھیندے رہندے۔ تھوڑی دیر ریہرسل جیڑھی ہوندی ہے یا ریاض، بالکل، او تھیندی رہ ویندی ہے۔ واہ واہ، مطلب ہے تونسہ دے وچ وی ساݙے پوری تحصیل یا پورے علاقے دے وچ کافی ٹیلنٹ ہے۔ آہدے پئے ہو جیویں گلوکار۔ بالکل سئیں، بالکل، کافی سوہݨا ٹیلنٹ ہے سئیں۔ اچھا، تساں اے ݙسیسو جو گیت زیادہ گاندے ہو شوق نال یا غزل وی گاندے ہو؟ میں آپ تاں زیادہ تر غزل کوں پسند کرنا۔ پسند کریندے ہو۔ اچھا، انہیں گیت غزل دے وچ موازنہ کریسو، گائیکی دے وچ مشکل کیندے پیش آندی ہے، گیت کوں ڳاوݨ واسطے یا غزل کوں؟ غزل زیادہ مشکل ہے سئیں۔ ایندے واسطے گلوکار واسطے مشکل ہوندی ہے یا اوندے میوزیشنیں واسطے؟ نہیں، ݙوہیں واسطے مشکل ہوندی ہے، کیونکہ غزل دا تھوڑا انگ ٻیا ہوندے، گیت دا انگ ٻیا ہوندے۔ گیت ایویں سدھا ٹردے، اچھا، غزل تھوڑی ایویں ٹیڑھی پیڑھی ہوندی ہے، جیویں شاعر غزل واسطے اوکھا تھیندے لکھݨ واسطے۔ صحیح ہے۔ ایویں گلوکار وی اوکھا تھیندے سئیں۔ صحیح ہے، صحیح ہے۔ تے ساݙے کوئی ناظرین کوں تساں اڄ کوئی بند وی نال سݨاؤ ہا، کوئی گیت غزل کولوں پہلے۔ ٹھیک ہے سئیں، تابعدار سئیں۔ بسم اللہ سئیں۔ تابعدار سئیں۔ ہائے ہائے۔ اساں کون ہیسے؟ واہ واہ، واہ واہ۔ ساکوں یاد ݙیوا، ساکوں یاد نہیں۔ ساکوں یاد نہیں اساں کیندے ہیں، ساݙا ہے کوئی ہا ساکوں یاد نہیں۔ واہ واہ، واہ واہ۔ تے ایہو یاد پیر پڄل ڳئے ہن۔ ہائے، ہائے۔ ہائی بھوئیں یا بھا ساکوں یاد نہیں۔ ساݙی سوچ کوں اشتر نہ ازما، سچ آپ ݙسا ساکوں یاد نہیں۔ واہ، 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 واہ۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ میکوں سٹ کے تیں چنڳا کیتا، میکوں سٹ کے تیں چنڳا کیتا، میکوں سٹ کے تیں چنڳا کیتا۔ تیݙے راہ دی دیوار ہامی میں، تیݙے راہ دی دیوار ہامی میں۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا، کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا، کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا۔ ہک ݙراوے دی مار ہامی میں، ہک ݙراوے دی مار ہامی میں۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ میݙے سر تے سوار تھیندا پئے، میݙے سر تے سوار تھیندا پئے، میݙے سر تے سوار تھیندا پئے۔ جیندی کنڈ تے سوار ہامی میں، جیندی کنڈ تے سوار ہامی میں۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ میکوں ݙکھ دی جھریٹ کھا ڳئی اے، میکوں ݙکھ دی جھریٹ کھا ڳئی اے، میکوں ݙکھ دی جھریٹ کھا ڳئی اے۔ نتاں شیشے دی کار ہامی میں، نتاں شیشے دی کار ہامی میں۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ ڳئے۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ خوبصورت غزل پیش کریندے پئے ہن سئیں حکیم تونسوی صاحب۔ جیویں او ݙسیندے ٻیٹھے ہن، واقعی گلوکار واسطے گیت آسان ہوندے، غزل واسطے کافی محنت کرݨی پوندی ہے۔ انہیں وی کافی محنت نال ساکوں غزل سݨائی ہے۔ امید ہے ساݙے ناظرین کوں، سارے دوستیں کوں اے غزل ٻہوں پسند آئی ہوسی۔ اچھا حکیم تونسوی صاحب، اے ݙسیسو جے جیڑھے تساں کلام شاعر ݙیندن، گیت ݙیندن یا غزل ݙیندن، ایندی موسیقی تساں آپ ترتیب ݙیندے ہو یا کہیں موسیقار دا؟ سر، اپݨے استاد صاحب کوں ݙکھیندے۔ اچھا۔ رہنمائی کریندن۔ واہ۔ ول کجھ اپݨی محنت، کجھ استاد صاحب دی رلا ہاں، او جیڑھی ریاض ریہرسل ہوندی ہے، اوندے تے کافی محنت کرݨی پوندی ہے، کیونکہ نویں چیز جیلے آندی ہے۔ جی سئیں، بالکل۔ اوندی دھن۔ اچھا، اے کوئی دھن واسطے کوئی خاص ٹائم یا کوئی مزید مشاورت یا استاد یا میوزیشن دا کوئی مشورہ ہی نال ضروری ہوندے؟ ضروری ہوندے سر۔ یا صرف گلوکار دی حتمی رائے جیڑھی ہوندی ہے، اوہا ہی ہوندی ہے؟ نہیں سر، ضروری ہے، سارے مل بیٹھ کنے جیڑھا نا اگر کم کرن تاں اچھا کم تھی ویندے۔ اچھا، اے ݙسو نا، جیویں تہاݙے کولوں پروگرام دے شروع وچ ساݙا اڄ دے طبلہ نواز جہانزیب علی پچھدے پئے ہن۔ جی سر۔ کجھ اے کیا کوئی سریں دے بارے پچھدے پئے ہن، کیڑھا سر وڄیندے ہو؟ اے سر کھرج ہوندے، جیکوں اساں کھرج سݙیندے ہیں۔ ٹھیک ہے۔ کھرج کوں اپݨے طبلے نال میچ کریندے ہیں۔ میچ کرݨا ضروری ہوندے۔ اگر اے میچ ہوون تاں موسیقی اچھی تھی ویندی ہے۔ واہ واہ۔ میچ نہ ہووے تاں موسیقی نہیں تھی۔ واہ واہ، واہ واہ۔ اے جیڑھی تساں ڳالھ آکھی ہے، اے جیڑھے نویں سکھدے پن موسیقی خاص کرے، انہیں کوں ضرور فائدہ تھیسی ایں ڳالھ نال۔ بالکل سر، بالکل۔ اچھا، ساݙے ہݨ پروگرام دے اینڈ they اتے، آخر دے اتے تساں کیا سݨویندے ہو ساݙے ناظرین کوں؟ جمشید ناشاد صاحب دی غزل ہے سئیں۔ ٻہوں وݙے شاعر ہن وہوا دی دھرتی دے سئیں۔ میں انہاں دی پہلے پہلے غزل پڑھی ہئی سئیں۔ انہیں دی، مطلب ہے، تساں کلام پڑھݨ کولوں پہلے اگر میں وی آکھ ݙیواں جو میں ہکلیں، انہیں دا قطعہ ہے جو میں ہکلیں سفر وی کرݨ ڄاݨداں۔ واہ۔ میں تاں صبر دا گھٹ ای بھرݨ ڄاݨداں۔ میݙا چنتا نہ کر غم دے طوفان وچ، میں ٻݙݨ ڄاݨداں، میں ترݨ ڄاݨداں۔ واہ، واہ۔ بسم اللہ سئیں۔ بہت اچھا سئیں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں، میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ اے روح دا بے وفا پکھی، اݙر ونڄ اپݨے دیس دو۔ اے روح دا بے وفا پکھی، اݙر ونڄ اپݨے دیس دو۔ میں تیکوں ہر شاہین توں بچا بچا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ توں ہک خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں۔ توں ہک خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں۔ میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ شباب دی ردا کوں چار ݙینہہ وی نہ ہنڈا سڳیا۔ شباب دی ردا کچار ݙی وی نہ ہنڈا سڳیا، ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں، زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چئی وداں۔ واہ، واہ، واہ۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چئی وداں، کوئی تاں میݙا ساتھ ݙیو، چلا چلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں، زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ نہ شاد سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ ہائے، ہائے۔ خوبصورت۔ نہ شاد سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ میں چندر کوں زمین تے لہا لہا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ جمشید ناشاد صاحب دے خوبصورت کلام دے نال ساݙے اڄ دے پروگرام دا ویلھا توڑ کوں پڄ ڳئے۔ میں اپݨے اڄ دے مہمان حکیم تونسوی صاحب، تہاݙا اپݨے چینل دی طرفوں، اپݨی پوری ٹیم دی طرفوں شکریہ ادا کرینا سئیں۔ تساں اپݨے قیمتی وقت وچوں ساݙے چینل کوں کجھ وقت ݙتے، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ اچھا، ویندے ونڄے تساں اے ݙسیسو، ساݙے ایں سلسلے دے بارے تہاݙا کیا خیال ہے؟ پروگرام جیڑھا المنظور نیوز تے شروع کیتا سے، فن اور فنکار خاص کر۔ سر جی، ٻہوں ٻہوں خوبصورت، ٻہوں خوبصورت پروگرام ہے۔ المنظور ٹیم نے ٻہوں ہی اچھا فیصلہ کیتے، اچھا پروگرام کرݨ دی کوشش کیتی ہے۔ ایندے وچ اے سر، ساݙا علاقہ تہاݙے سامݨے ہے۔ بالکل۔ اے لوگیں دی پہنچ کوئی نہیں۔ جی۔ کافی لوگیں شودیاں دی پہنچ کوئی نہیں، اپݨے گھریں تک محدود ہن۔ ہاں، کوئی چینل تائیں کوئی رسائی کوئی نہیں سر، کوئی نہیں۔ کافی لوگ ہن اور خوبصورت لوگ ہن۔ مطلب ہے، او ٻیٹھن تھئے، جی ہاں، سامݨے نہیں آندا پیا۔ تساں جیڑھا اے پلیٹ فارم مہیا کیتے، میکوں امید ہے کہ ایندے نال انشاءاللہ کافی ٹیلنٹ اڳوں تے آوے۔ بس تہاݙیاں دعائیں ہوون تاں اساں، کوشش تے جاری ہے ساݙی۔ انشاءاللہ سر۔ تے دوستو، اڳلے پروگرام وچ ولا کہیں نویں فنکار دے نال ولا تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ اپݨے تکنیکی معاون یحییٰ خان بزدار دے نال میں تہاݙا میزبان اشفاق سر تہاݙے کولوں اجازت چاہساں۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔